عصيان الفن هنا، Masters of Art، MC حيدر on the mic، اركيو على ال beat. 2014، هذا القصف الثالث، 3-rap.com. راجع اضرب القذافي كالرصاص فيكم اسدد، طلق لساني حي قاتل ما مجبور لكم اهدد. كم من رابر ورا رابر سبني وما لقى رد، كم من عاهر شفت اختفى يوم اني فيهم انهد. صليل السيوف صارم يرتفع جدل الحديد، قالوا ما غير اسلوبي لاني ما جيد التقليد. انا كيماوي مبيد والساحه فيها سرطان، الجرعة الاولى للتنبيه اخشوا ثورة البركان. اقذف همم من اوزان لو آن الاوان، الان انا مؤدي للرساله، ما محتاج لقب فنان، ما محتاج معجبات، ما محتاج كاميرات. احكم عني ب MP3، ما محتاج فيديو كليبات. الاستوديو اللي يسجل لك ما مرة ضبط اسلوبك، ولا الشاعر اللي يكتب لك كان هو سبب عيوبك. افتح دفتر الخليج والقى بياض التاريخ، يخشوا من كلمة عراقي وما نسمع بس الصريخ. طايل لسانك يا فنان وصرت السبعة للاوطان، انت وتر بمثلث قانونك حتى تقاس خطوة الامريكان. تستهزئوا باحوالي، تتكلموا عن قتالي، ترى لولا خيانتكم ما كان اصبح احتلالي. والامريكي اللي تحكي عنه ملككم عنده عميل، لا تجبرني سب دولتكم لاني بديت لها اميل. انتم من يدعم داعش حتى لو تعطي استنكار، داعش ما اخذ شعره منا وراح تلقوهم بس تذكار. نبقى بوطننا احرار ما نحتاج دم الجناسي، ابي كويتي ام مصرية هذه ابسط المخازي. معكم عراقي اصيل فيني ثورة 20، لا زال بجسمي كيماوي من اثار حرب 90. انتم مزبلة التاريخ يا خليج الامريكان، فيكم مزروع القواعد لانكم راس الثعبان. اللي سبنا نسبه والبادي اظلم يا هذا، عرف رجوعي كان قاسي اذا لا تسأل لماذا. فهذا لهذا جاء رجاء يطلب فجاء، كلامي اصبح فجاء مفاجئ مفتت لفت لافتاتي تلفت لفتك لفة شماغي تلفتك ما اصبح مسحوقك تالف. هذه الاخيرة لعيون الجمهور طبعا. يا خليج الخرا، يعني ترى مو السكوت معناها انتم اقوياء ولا انتم اي زين، لكن كل همنا جينا نجيكم كلام قوي، والسبب ان الراب بيدي لعبة ختامها غزل الكلام، اغسل بساطة من القوافي يصعب عليه انتنام. قوافي كما المسامر صدقني كادت تلزغك، انا اضحك على جمهورك وتضحك لان دغدغك. رككك رجعك السنة خلف خلف، هذا كف مع كف ولا بألسنة نقدر نحارب نرفع شعار البواسل. لا تفكر ضدنا تقاتل لانك اجوف السلاح، الساحة مقفولة باتت وتركوا عندنا المفتاح. ما نخلي الخصوم ترتاح جايكم حيدر باجتياح، الراب العراقي ثائر خل خليجك من بطاح. ركزوا معاي وفكر وانطق باللسان حروف، عن فكرك ما نملك رابر نحن اعدادنا بالالوف. اخشوا توحيد الصفوف لا يجيكم اكبر عصف، ثلاث مرات اترك وارجع والدليل بثالث قصف. راكنت دساتي سكتت خصومي تكدت قدراتي وضحت الفارق، ميزت عنكم لانكم من جئتم الى الهلاك. هذا ارتباك قرة اعين الخصوم، ما حد قادر ان يواجه لو بياخذ دروس تباك. مبروك انتم مني حامل ما عادت فيكم بكارة، والبادي اظلم اكرر شفتوا كيف جاء انهياره. هذه بصمة للتذكارة واعتبروا كلامي اشارة، اني عراقي مو سهل حتى لو ارضي محتارة. تحكمني الغيرة والمبدا ان ابدا فيكم استهزأ عكس ما يملك حضارة. ربكم بلش احتضاره كفنوا وصلوا عليه، من صدام هذه تذكاره ولا تسال صدام وليه. bad boy وحده.